السلام عليكم الزلف اللون يا الشعب الجزائري، كي راكم دايرين؟ كي راكم دايرين؟ على بالكم رانا داخلين في شهر رمضان، ان شاء الله نصوموا كاع، ان شاء الله ربي يهدينا، ان شاء الله ربي يعطينا الحلول باه بلادنا تسقم وباه نخرجوا من هذو المشاكل هذو تاع ربع دورو. تقول ذراري خيرين تاع ربع سنين ربي يسيروا في البلاد. على بالكم بلي الصورة تاع الجزائر راهي تتوسخ في العالم، على بالكم بها ولا لا؟ لأنه العالم راه يشوف بلي بيناتنا ما قدرناش نصيبو حلول. على بالكم بلي حنا الجزائريين نبغو ديما نخلو حاجة في ستر، يعني مشاكل تاع الجزائر يبقاو بيناتنا. بصح دوكا واش راه صاري؟ راه صاري بلي العالم راه يقول بلي شوفوا المؤسسة العسكرية اش راهي دير، شوفوا رجال الأعمال اش راهم يديروا، شوفوا الحكومة اش راهي دير. بصح مازالوا الحلول ما راهمش يبانوا، مازال المغربي تاع بن صلاح راه قاعد في المرادية، مازال ديكتاتوري تاع بدوي راه قاعد في كسر الحكومة، مازالت فرنسا تشرب الغاز باطل تاع أضرار، مازالت طاليان تشرب الغاز باطل تاع حاسي بركين، مازالت إسبانيا تشرب الغاز باطل من إليزي، مازالت الماريكان تشرب البترول باطل من المرك. يعني الحلول مازلنا ما صبناهمش، رانا نلاهو في الشعب الجزائري، رانا نتمسخرو به، رام يقولوا بلي حبسوا جنرال توفيق، جنرال طرطاق ولا سعيد بكلا تصويرة لا كاميرا لا فيديو، رانا الخورتي في الخورتي. والحمد لله بلي الشعب الجزائري فائق. يا جماعة يا جماعة الخير، برك كلام هذا التمسخير، هذا المسرحية هذه سا سوفي تي كونري، اي جو فو دي افيك دي مو تري كرو. برك انا بهذا المشاكل تاع ربع دورو لازم نسيبو حلول، لازم نخرجوا هذا بن صلاح اللي ما عنده حتى مصداقية ولا شرعية باه يكون رئيس الجمهورية، لأنه هو مغربي والقانون الدستور الجزائري ما يساعدوش باه يولي الرئيس. ولازم نخرجوا هذا بدوي لي ميم بايطينا اقامه لا كارتا تاع الفوت لا باسبور لا برمي. يعني كيف نديروا ثقه الانسان اللي ما يعطيش الوثائق عاديه لكل مواطنين جزائريين يقدروا يعني يكونوا عندهم. دونك يفو كون اريت سيت بيس دو تياتر سيت كوميدي. على هذا الشيء سي قايد صالح راك انسان كبير ما شاء الله، برك انا بهذو المشاكل هذا والله نقولها لك اون توت سامبليسيتي اون توت اونيتي. برك انا المشاكل ما راناش في الوقت المحاسبه، ما راناش في الوقت باه يعني بينوا العالم كامل باللي صرات العشريه السوداء في التسعينات. جزائر كامله على بالها باللي 200,000 جزائريين ماتوا، 18,000 جزائريين ما زدناش كاع ما سمعناش بهم وعلى بالناش كل دارها. بصح كي راكم تكشفوا المسؤوليه قدام المعلم، على بالكم بلي غدوه ان شاء الله لاهي واش دير؟ دير كونفوكاسيون، مام انت يدير لك كونفوكاسيون يا سي قايد صالح، خمم شويه، خمم شويه بعيد يا سي قايد صالح. غدوه لو كان الامور يتزيرو، على بالك بلي مام انت يعطي لك كونفوكاسيون ويصرى لك كيما باكبو تاع كوت ديفوار، كي تايا كي توفيق كي طرطاق كي كاع لي جينيرالات، 100 واحد يصبحوا في لاهي، وتعرفوا شكون يربح؟ يربح سعيد بوتفليقه، تعرفوا علاه ولا لا؟ باسكو سعيد بوتفليقه في عشريه السوداء كان مخبي روحو، كان مخبي روحو في الامارات وفي فرنسا، هذاك ما يديروا له والو. على هذا الشيء هذه الخطره درت لكم اللايف في بلباو. يا جماعه الخير ما تكشفوش الجزائر قدام العالم، المشاكل تاع الجزائر يبقاو بيناتنا وكل حاجه في وقتها. اليوم ماشي الوقت تاع المحاسبه، اليوم ماشي الوقت تاع المحكمه العسكريه، اليوم الوقت تاع الحلول السياسي باه نبنوا مستقبل مع الشعب الجزائري. الشعب الجزائري اليوم راه باغي يعيش كيما راهم يعيشوا في العالم، راه باغي خدمه، راه باغي دار، راه باغي مستشفى، راه باغي يتزوج، راه باغي يدير الاولاد، راه باغي يقريهم، راه باغي يداوي في البلاد. يا جماعه هذو هما المطالب الشعب الجزائري، هذو هما المطالب الشعب الجزائري. وحاجه اخرى قعت مسخير خرطي في الخرطي. فوالا جيسبيغ ان شاء الله بلي هذه اللي صارت تفوت. اليوم رانا في باريس تخوكاديغو على القضيه تاع الريسان تاع الجزائريين، 536
رسام تاع مجاهدين من الوقت استعمار تاع فرنسا 1849، وهذو الرسام راهم في لاكاف هنايا في المتحف الانساني هنايا مجي دلوم. فهمتوني ولا لا؟ هذه حاجه رمزيه بي سافو تو دير، سافو تو دير. على بالكم بلي فرنسا ما تبغيش رخي البلاد، ما تبغي لا ترد الرسام المجاهد، لا ترد الغاز باطل اللي راهم يشربوا فيه من ولايه اضرار حتى 2043، وما كان حتى واحد حتى راجل سياسي يهضر على ذو المشاكل. وعلى بالكم باللي من 99 كي فرنسا كي اسبانيا كي ايطاليان كي امريكان كلاو هما 1100 مليار دولار، راكم تسمعوا؟ هذا من الرزق تاع الشعب الجزائري. باسكو فرنسا عندها 65% من الاضرار تاع الغاز، ايطاليان عندها 75% من حسي بركين حد حسي مسعود، اسبانيا عندها 52.5% من الاليزي، والامريكان عندها الغاز البترول باطل بالمرك حتى 2037. هذو هما المشاكل تاع الصحه. على بالكم باللي بدون اقتصاد ما نقدروش نبنوا بلادنا. شوفوا تركيا كي داروا، طلعوا بلادهم، اردوغان طلع بلادهم، طلع بلاده بالاقتصاد ماشي بالفم برك، ماشي بالفم برك، بالاقتصاد يا جماعه. والاقتصاد شنو معناتها؟ معناتها الخدمه، معناتها الشركات، معناتها الكفاءات، معناتها الجاليه الجزائريه اللي راهي في الخارج ترجع البلاد. هذو هما الصوالح اللي لازم نديروهم، فهمتوني ولا لا؟ هذو هما الصوالح. ولازم ديما ونعاودها لكم، من 2013 نبقاو سلميين، نبقاو قانونيين، نبقاو ديمقراطيين، ونبقاو حضاريين، بصح يجب ان نسيبوا حلول بيناتنا وكل حاجه في وقتها. ما راناش في الوقت المحاسبه، رانا في الوقت باه نبنوا دوله القانون في بلادنا، وباه نسيبوا حلول بيناتنا مع جيل جديد اللي راه باغي تغيير جذري في الجزائر. فوالا هذه هي الرساله اللي بغيت نفوتها اليوم قبل ما نهضروا على القضيه تاع 536 رسام تاع مجاهدين ربي يرحمهم اللي راهم مخبيين هنايا في الكاف تاع المتحف الانساني هنايا في مدينه باريس حد لا تور ايفل. فوالا ودوكا دوكا، وغادوا ان شاء الله نعطي موعد الجاليه الجزائريه امام القنصليه الجزائريه في مدينه فرانكفورت في المانيا، وما غد نكونوا مع الصباح ان شاء الله في خراطه كتبها ربي جويت 12، من بعد سطيف الزوج ونص، ومن بعد قلمة جويت 9 نفطروا في رحبه في مدينه قلمة على القضيه تاع 45 الف جزائريين اللي قتلتهم فرنسا نهار 8 ماي 1945. فوالا النهار اللي فرنسا ربحت ضد الالمان فرنسا قتلت 45 الف جزائريين ربي يرحمهم في خراطة في سطيف وفي قلمة. فوالا والحمد لله راكم كاع بخير، وهذا الحراك يعطيك الصحة. بس على بالكم 11 مرة بن صلاح ما على بالوش كاع بينا، راه قاعد في المرادية ياكل يشرب، عنده الشهرية تاعو نورمال عادي. فكروا هذا شهر رمضان دخل ان شاء الله، فكروا مليح يا جماعة. فينيزويلا خمس سنين، خمس سنين ما جابوا حتى نتيجة، خمس سنين وهما يديروا مظاهرات ما جابوا حتى نتيجة، والبلاد راحت تاعهم، راحت الاقتصاد تاعهم مات في فينيزويلا. بورتون فينيزويلا هي البلاد اللي فيها بزاف البترول اكثر من السعودي، الاقتصاد تاع فينيزويلا طاح فشل فشل كومبليتمون. فوالا ولا كتبها ربي ان شاء الله من بعد رمضان نطلب من المعارضة ديروا حوار مفتوح باه نسيبوا حل سياسي على هذه الأزمة السياسية اللي رانا فيها في بلادنا. فوالا تقول لكم راه من الريسان راه عليا. فوالا هذو هما الريسان راهم هنايا في الميوزي دلوم هنا في باريس، 536 ريسان تاع مجاهدين راهم مخبيين هنايا في المتحف حد لا تور ايفل. السلام عليكم. عليكم السلام، واش راك؟ الزول فلا. الزول فلا كي راكم؟ بخير كي راكم؟ الزول فلا كي راكم؟ بخير هيا؟
الحمد لله صافي بليزي هاكم تشوفوني حتى جايه ما شاء الله اون ديريكت صافا روشيل والله الحمد لله نتوما كي راكم صافا كي راهي الجزائر مليحه شويه مليحه بيان باش عارف هذا السؤال سيتي كيستيون انت اللي تقول له والله راهي مليحه ولا لا شو ان شاء الله تكون مليحه تكون مليحه نهار اللي هذو الناس راهم يسيروا في البلاد يستعقلوا ويهديهم ربي سبحانه باه يعني يديروا اليد في اليد ونهربوا هذو المشاكل تاع بعضهم هكا كان يبان لي ان شاء الله بحاول انتم ما كان يبان لكم الله صافا شويه فوالا مع الشبيبه هذيك لا جينا تاجي غير ان شاء الله ان شاء الله بحرنا نستناو اي بس بالله هيا بس بالله بغيت نقول بلي راه هنايا الرصاد تاع المجاهدين على بالكم راه فين الكارنيه في 1849 الرصاد 560 536 رصاد تاع المجاهدين في الوقت الاستعمار ايسي دون لي كاب دو بيزي دلوب وفرنسا ما بغاش ترجعهم الجزائر بعد دفنوهم في البلاد راهم دايرينهم كيما شبح كوم اون ديكوراسيون سي غراف اي وي دونك فوز ايماجيني ميم بور لو غاز ميم بعد كيديروا برداز اهلا السلام عليكم عليكم السلام واش راك بخير لاباس الحمد لله بارك الله فيك يبارك فيك خويا شكون فرنسا بيان سور افيك بليزي خويا هيا بس بلا تفضل تفضل هيا بليزي اروح اروح مرحبا اهلا عليكم السلام واش راك خويا بخير غايه صباح الحمد لله بريقلا الحمد لله الله يهديك راك سكن في الكار ولا كيفاه شوفوا لي الزاو شوفوا ها كي راه شحال سي الدين هنايا شوفوا لي كاو فرنسا ها تا وي يحيى تحت حكوت كريم هذا البلاد والله لا كريم كونتينيو ا ديفون نو سور فوالي ان شاء الله جوسكا لا فان ان شاء الله جوسكا لا فان ان شاء الله مداقبات فوالا بسم الله هيا ميرسي خويا الله يعاونك ان شاء الله كل جامع ان شاء الله بارك الله فيكم هيا بسم الله فوالا اون ديريكت يا خوا بسم الله Voilà. Et courage en tout cas. Merci beaucoup. Et continue ce combat. C'est gentil, voilà. merci beaucoup. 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 Voilà, on est là. On est toujours là. Toujours sur le terrain. Dimaf El Meydan. Voilà. Inch'Allah. Merci beaucoup. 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 ورانا مع الشبيبة الجزائرية صحيح الله يحفظك خويا هيا بسم الله ورا يا دي موفمون اليوم دوكا دوكا ورا لا تور ايفال على بالكم بلي تور ايفال خدموها بالحديد تاع البلاد الحديد تاع الحجار فوالا حجار ودزة ومليانة ومليانة فوالا كان جيلي جون اليوم ولا لا مساع البارح البارح ها شوفيهم كان شوية لا فوالا لا تور ايفال خدموها بالحديد تاع البلاد يعني كاع الخير تاع البلاد راه هنايا كي الرصاد تاع المجاهدين كي الحديد كي الغاز كاع الخير تاع سيدي ربي تاع بلادنا راه هنايا في فرنسا كارثه اهلا اهلا كي راكم السلام عليكم الزول كي راكم دايرين بخير هيا ايه شوفوا الله ايه ابخي سافي بو الله يحفظك الله يحفظك سي بوغ فو يعطيك الصحة كي راكم الله يحفظك شوفوا شوفوا الاستقبال شوفوا شوفوا ما شاء الله الله يحفظكم والله يعطيكم الصحة والله الحمد لله انتم بخير وي هذه كيل بيل اكاي سي عمر واش راك فيديو شابة اللي درتها استعرض بك معليش تخرجوا بابا هرب شوفوا نعاودوها نعاودوها هيا بسم الله اون ديريكت هيا بسم الله بسم الله ايه ايه فلان الخيل تاع سيد ربي راه يجيب الخيل بلادنا ان شاء الله في هذا الشهر رمضان اهلا كي راكي نسلموا عليك جيناك من لاموزيل جيناك من لاموزيل مرحبا مرحبا كي راكي دايره خير لاباس ان شاء الله كي راكم صافا شويه بخير اهلا استاذ كي دايره صافا شويه بخير عليكم السلام كي راكم دايرين عليكم السلام واش راكم الله يبارك فيك بليزير واش راك الحمد لله وعلي الحمد الحمد لله مرحبا يعطيك الصحه كي راكم دايرين صافا شويه بليزير صافا اكتيف فور لوي فيسبوك اكتيف فيسبوك اكتيف فيسبوك اكتيف فيسبوك اكتيف فيسبوك اكتيف فيسبوك Allez, avec plaisir, avec Inch'Allah, il y a le visa, on va à Inch'Allah. Allez, vas-y, papa.
Well done. Good luck. Huh? Yeah, thank you very much. مبارك فيك الله يحفظك. عندنا يومين ولا ثلاثة ما نشوفوكش في هذه هنا راني أجمل كات هذه أجمل كات. والله ما نعرف نحوك في نوتيفيكاسيون. هذا سابوتاج تاع البلاد هذو. شفت في انستغرام قالوا لي راك عندنا كل واحد يا نور. مرحبا بكم والله يعطيكم الصحة. أهلا كي راكي لاباس. بخير. أي كريمة. ألو سيارتي أروح الكتاب معليش. يبارك فيك خويا الله يحفظك. أيا معليش نروحوا للجهة الأخرى أجي أشوف هوب. نو جولين توت سا. أيا روح لها. فيديو معليش. أهلا. واش راك خويا لاباس خير؟ الحمد لله. الحمد لله. راشد. يعطيك في وهران. شفتني شفتني. يلا بوكو فون تاع من بعد. راشد يدير فوتو. أيا بسم الله بسم الله. قلت لي ترجعيا ولا لا لي زاد فيها الرئيس بوتفليقه الله يودي الله يودي صباح الخير والله اذا الحمد لله خير الله يرضيك في الله يعطيكم الصحه بارك الله ان شاء الله نصيبوا حلول بنا ان شاء الله كاينه كاينه الحلول ان شاء الله المخدرات ونفشوا الحدود كل شيء ان شاء الله الله يحفظك الله يحفظك ان شاء الله ان شاء الله الله يسلمك ان شاء الله لك صباح وش راك صباح صباح الخير صباح الخير الو زيد سي بوز جود ايه ويل داون ويل داون ان شاء الله معكم بيبيكم معكم شوف لي في لندن ولا لا هذيك تجي اروح لقدام وي جي بيان جي بيان ريبيري الله يحفظك وي وي دي شي وخير خلف على كي داير بخير الو دي صحيتو انا معايا اوكي صافا هيا راك اوكي انت لي فاجي تفوتو ولا لا انت ميساج هاي اون ديريكت Je t'aime, monsieur Nicole. Hamlak. Hamlak, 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 Hamlak. Merci beaucoup. Déclaration d'amour, ça fait plaisir. C'est bon, c'est bon. Ok. C'est bon. Un petit message. Aïe, Arisa. Aïe. Aïe, Hamlak. كدير بخير الحمد لله الحمد لله عليكم السلام واش راكي صافا بخير ايه خير الناس خير الناس عبد العزيز واش راك مرحبا بك هذه غيبه صافي بلاجير يعطيك عبدك ان شاء الله ربي ينور شو لي الزب ولا لا هذو بالي الزب تاع ان شاء الله الحمد لله كاس في بلا جولي Et on veut M. Nekas comme président. Inch'Allah. Voilà, Inch'Allah, Yarbi. Inch'Allah. T'as pas le quatuier, il y a des robots. Ah, t'as un quatuier. Voilà, pas tracé. Pas tracé, Inch'Allah. Aïe, bismillah. Aïe. Elle est où, Sarah? Sarah, fais-moi une photo. J'ai jamais voté. La dernièrement, j'ai été faire ma carte. Ah, Sarabi. Wallah, il a adim à la dernière minute. Sarabi. Wallah, la dernière minute. À Bobigny, franchement, j'ai jamais voté de ma vie grâce à Rachid Nekas. J'ai été faire ma carte. Voilà, à Bobigny. Voilà. Ça fait plaisir. 80 consulat à Bobigny. Voilà. Ça fait 42 ans que je suis là. Sincèrement, je n'ai jamais voté. Je vous jure que c'est vrai. Eh ben, on vous croit. Et là, on vous croit. On vous croit. Et là, j'ai été chercher ma carte. Inch'Allah, ça va changer. Inch'Allah, ça va Inch'Allah. Tout ça pour boycotter. Les 15 présidents, Inch'Allah. Bien sûr. Rachid, tout ça pour boycotter. Voilà, bien sûr. Voilà, bien sûr. Ah franchement, oui, parce qu'il faut boycotter. Sincèrement, pour boycotter. Alors, là, je vous prie, Khalouta fil bled. Exactement. Khalouta fil bled. Wesh, pick up. El khorte, el khorte. Aïe, bismillah, aïe. T'inquiète. Voilà, direct avec Voilà, l'ambiance, comme tu fais l'ambiance, les Algériens, Adi, Ihtiram, Basti Abdelaziz, comme tu fais l'ambiance. Ah, chef de l'Allah. Ah, Rachid, je ne sais pas. Voilà, Rabbi Subhanahu, Qabr Abdel, Inch'Allah. Inch'Allah, Inch'Allah. Inch'Allah. Voilà, bon, à la belle coupe, à la belle coupe, les Rissan. Vous savez qu'il y a toujours les 500. 36 crânes des Boudjahidines algériens au musée de l'Aube depuis 1849. Et la France, elle refuse de
laisser l'Algérie les récupérer et les enterrer en Algérie. Voilà, لازم نعرفوا باللي راه معليش كانوا يديروا التفاعل قبل voilà devant le musée. Parce que c'est important de dire que la France refuse depuis 1849 de, bonjour madame, de transférer les 536 crânes des combattants algériens à l'époque de la colonisation. Et aujourd'hui, ils sont dans les caves du musée de l'Homme. Ici, à 100 mètres d'ici, il y a 536 crânes. Oui, dans 5 mètres, on va y aller. 536 crânes de combattants algériens, de Hadeba, de Hachla, d'Alger, de Skikda, de Biliana, Gherdaya, Naya, Filmethef, Filekar. Il n'y a même pas bro, il défend nos hommes, c'est blanc. Et donc ça, c'est très grave. Donc vous imaginez des crânes, pourtant c'est pas grave, c'est inoffensif. Alors imaginez le gaz battle. France a le gaz battle. Bel Willet Adrar, Hatel Elfil, jusqu'en 2043, la France a le gaz gratuitement. Gratuitement. Elle ne paie même pas un seul centime, même pas d'euros. Et l'Espagne, kiff-kiff, 52,5% d'Élysée, battle. L'Italie, 75% de l'Hassi Berkin, battle. L'Américaine, le pétrole, battle, Belberg. Donc on voit bien que les richesses naturelles de l'Algérie ont été bradées volontairement aux multinationales étrangères, tout cela pour que la dictature algérienne continue de, malheureusement, de profiter de la situation avec une partie des privilégiés simplement au chef parce qu'il n'a rien de wallo. On a le chauffeur Billy, ça fait 11 vendredis. Dash, Jumu'a, on ne peut pas faire de il n'y a aucun résultat politique. Pourquoi? Parce que c'est toujours la même mafia, les raïteurs qui le bled. C'est ça le problème. Et cette mafia, malheureusement, elle est soutenue par la France. Il faut savoir que. Il y a une convention judiciaire qui est ittifaqiyat bin Firansa ou Al-Jazair depuis le 5 octobre 2016. Billy, lequel, par exemple, Nishko, si on porte plainte contre un membre de la mafia de Firansa, mais dis-le ouelo. La mafia algérienne, elle est protégée par la République française depuis le 5 octobre 2016. On ne peut pas porter plainte contre un corrompu algérien. Et je prends mon exemple. Lorsque j'étais agressé donc à Neuilly par la famille Tassid Ali le 6 octobre 2016, celui qui a voulu me tuer, donc Ifi, Kassan, Wazliya à droite ne fonctionne plus, d'aller le Bokhalafat à 127 euros. Le Bokhalafat à Bia ou Sebaha ou 20 euros. Donc vous avez la preuve que la France protège la mafia algérienne, même aujourd'hui. Même aujourd'hui. Donc c'est pas parce que Bouteflika rare, c'est pas parce que Galoub les Habsou Saïd Bouteflika ou le général Taufik ou le général Sartar. C'est de la comédie. C'est de la comédie. Et ça c'est grave. Ou le Habdoulab les chefs jazériens à faire. Elle est gare comédien, elle est gare scénario, elle est gare scénario. Voilà. Tant que tu veux que tu aies un peu de temps, tu as un peu de temps. Ou le dossier jazéri, il est bien. Ben oui, les raïs, ils savent que les coucheurs ont trafiqué dans le plein. Donc, si vous êtes d'accord, on va faire une photo devant le musée de l'homme pour à propos des 536 crânes. Allez, comme ça, la frère. Allez, devant le musée de l'homme. Allez. J'ai besoin de drapeau. Rachid. Alors, quel est le dire Abdelhotel. Alhamdoulilah. Alhamdoulilah li lqitek khashm asko kont bagni nsaqsi krak. Tfadal khoya tfadal. Jit ala jaik likriti, jit lik yismou, jit bon harakt man dal ndour w sayk. Hadr ala rohak tfadal. Jit ala jalek bghit nsaqsi krak kach dir problem ta Algeri. Tfadal. Man. Ana ma nkdebch alik, ana ma nعرفش alik khaya, ma nعرفش li swar tahak man, paske ana fani ma nعرفش li swar tahak. Ana mchi obligé d'arf li swar tahi, paske ana mwatin adi, bsah ana kima nqoul lkom ahl lak fahamni, dawla w dawla mchi normal, fahamni. ما عليناش تفضل ندخلوا في السجن نيشان كنت باغي باسكو على كي تشوف لي فيديو غادي تلقى لي فيديو نيشان تلقى لي فيديو المفبركه تلقى بزاف صوالح فهمي تلقى واحد لي فيديو يهضروا يقول لك بلي ودي رشيد فوالا وصوصيد امريكان بلا ما نصدقوا لا خليها هضر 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 مانيش كونتر ليك يا ودي معليش انا صاحب ديالهم شبا كي تيهضر دي جوستيمون معليش وي وي باش تفضل تلقاهم يهضروا على الدوسي تاع امريكان وهذيك فوالا وفلانه ومنا راك فاهم شنو ادخل في الديتاي ادخل ادخل ودي فوا تقول لك بلي ودي هو كان مترشح في 2007 انا ديفا هضرت مع صاحبي مينيتير تما في البيت قلت له بلي الغريزه تاع بنادم اصلا جايك شغل يتبدل فهمني اصلا بنادم تالي اللي يخرج من جهنم ويدخلها ربي للنار سبحان كي يقعد يبدل من شجره شجره باك تعرف الاستوار ربي شي يقول له يا ابن ادم ما اغدارك صدر احنا نتبدلوا فاهم
قلت له داك النهار كان في 2007 قلت له داك النهار كان في 2007 باغي يحكم فرنسا هو بالك لا باغي يحكم الجزائر بالك اسيدي ما كاش مليح ولا مليح لازم نعطوه لا شونس تاعه انا دوك راني نعطيك انت اون بيرسون ان شاء الله بربي تستقلك فاهم انني معاك 50% و 50% اذا لي موسوس منها شراني باغي كنت تصدقلك ان شاء الله بربي لي الجزائر راه معاك الله يبارك انا من وهران لا بيبارت على زور الله يسلمك لا بيبارت على زوراني راه معاك مام انا راني معاك مالغري لي 50% في التويست معليش ما بالك ضدي صافي ديغونش با خويا انا ديمقراطي ما عندي حتى مشكل انا هكا كنت ولي بريزيدون الصوالح اللي راهم يبانوا لي باش البلاد تتسكن فهمني قبل ما تدخل لي جاني خدمه وقبل ما تمد الناس كاني وقبل ما تدير كل شيء للشعب راني باغيك تبداها كيما يقولوا من السياسه انت سياسي رجل سياسي وراك داخل الدومين تاع السياسه راني باغيك تكمل في السياسه تاعك اسكو تعدل الدستور من جهه البريزيدو ما يزيدش فوق الزعهدات ديجا راه بلوكي ديجا الدستور اليوم بال 2016 بلي ممنوع بقى واحد يزيد زوج عهدات لا هما ديجا راهم طاك طاك راه اللي يجي يعبس هذه الدستور راك شوف لا لا بال 2016 سي بون اللي يجي يضرب ويقيس هذه معاك شوف شوف الضربه يطلعوا شي خطره شوف هذه في 2008 صح بلي قلعوا هذوك الحدود تاع العهدات بصح دوكا بال 2016 راه زوج عهدات برك هذا مكان شوف هذه معاك فيها ما نهضروش على اش داروا هذه معاك وي زوج فقط نهضروا عليك انت بريزيد وي زوج فقط بحول الله ان شاء الله انت كي تكون بريزيدون اسكو تعدل باسكو هذا الفيديو على قلت لك هكا هذا الفيديو تفرجت تاع اوباما قال لهم بلي انا كون نبغي ندير وعلى بالي كاب اني متاكد بلي نربح قال لهم بصح القانون تاعنا ها شيء صح فاهم فهمت تماما ما نروحوش ناخذوا على القانون هذه معاك هذه وحده راني باغي ثاني نجاوبك هذه وي نعم خويا ما نزيدوش فوق زوج عدات ابار الى الشعب ودي هو كاع قال لا لا ما كان لا بار لا والو زوج عدات هذا مكان ليسونسيال راني باغي ثاني باش ما يصرالناش اللي كيما يقول لك الدراجه تعاود الدور ونولو في سعيد وخد اخر والناصر وخد اخر اسكو هادو كيما نقولوا العائله تاعك راك فاهمني ما يدخلوش في الحكم ما كان حتى واحد من العائلات النكازي يدخل روحه في الحكومه نشوف فيك نشوف فيك ما كان حتى واحد من العائلات النقاز يدخل روحه في الحكومه الجزائريه شوف التصريح للتاريخ غادي نجاوبك وديجا نجاوب تاع 10 خطات ونزيدها لك لا على بالك راه على مباشر معليش معليش نعاودها لك زيد انا صوره اللي موجود شوف من حقك معليش من حقك زيد خويا سي با غراف سي با غراف هذه الديمقراطيه تفضل لا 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 هذه من شخصي تو ما كاش فوق زوج عهدات ما كان حتى واحد من عائله لقاز يدخل الحكومه زيد خويا وهذا كيما نقولوا صوره تاع فرنسا كيما نقولوا هذه صوره تاع فرنسا اللي راك مكتشفهم انت تاع الدرام ورومينو عندك كونفونس بلي تاخرهم عندي كونفيونس مع عليك بلي تسقمهم كيما نقول بيان سور ان شاء الله بالاراده الشعب نعم خويا شوف ما كان حتى واحد يهضر على لي كونترا تاع الغاز ولا البترول مع فرنسا اسبانيا امريكان الى الى مين هذا ما كان وهضر معاهم ان شاء الله نجاز ان شاء الله ان شاء الله سي نورمال سي نورمال J'ai toujours soutenu Bouteflika, etc. Parce que au début, elle est franche. Moi je le dis. Mais c'est une caisse. Je trouvais que c'était le seul, la seule personne qui a eu le cran, le courage, n'a pas le Elle لا ما نكذبش عليك بولورين سان سي جين ميرسي سا نوزا تو اي سي بلاس بارتو فوالا بوكو جو سوتي لو مونسيو باسكو راح البلاد راح لي جان عطاهم قيمه حضر معاهم جبدهم الى عفوي الى الى كما قلت لا ترانسبارونس شفافيه Rien que pour ça, je suis auditeur de formation. Coup de marde sur la traque, la DG. Donc, on auditait sur le site de Kna Urbo, le Hassir, etc. Et tout. On trouvait une différence en dollars. Et quand on a ce que tout, on avait des prix sur la traque. Moi, je suis plus parce que je suis installée en France. Mais ce que je lance un appel aux Algérois, aux Hidra, les gens qui me connaissent. Ou tous les Algérois. Tous les gens qui me connaissent. Algériens ou Algérois? Pardon. Non, Algériens. Non. Ouais, là, t'as raison. Parce que moi je suis kabyle, je suis chrétien kabyle, c'est ce qu'on va faire pour les chrétiens. Il n'y a pas de sévère, c'est votre droit. Laissez-la finir. Laissez-la finir. Laissez-la finir, monsieur. Par respect. Allez, c'est pas grave. Non, allez, fermez. Faut pas parler en même temps, s'il vous plaît. Allez, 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 all
ماروكان عربي معليش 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 نكمل معليش نكمل بوك اون تروف انتيريت دون وي وي معليش نكمل جوست لا فيجي اتفضل اتفضل لا كومونسي نيغا تي دوغما هضر صوت بعيدين هما قال لي تعرف تعرف جو سي تو اي دون مون كور معليش نكمل لي على الكاس نو نو جو فيني جو سي عربي بيور اي جي بوزي ان كالي جو بارل كالي. Donc, j'ai fait une erreur, une maladresse, j'ai dit Algérois. Je lance un appel aux Algériens, Kabyles, les gens qui me connaissent de Mokla, les Algérois de Hidra, mes connaissances. Je leur demande de soutenir, monsieur. Parce que c'est quelqu'un. Là, quand on parle des 40 voleurs, c'est des gens de Saint-Colblet. Il faut leur pardonner. Parce que sinon, ils ne vont jamais partir. Monsieur Nkes, il est jeune, il est audacieux, il est instruit. Il est instruit, il peut représenter. Ça m'a dit ça, Adrien Abdelarbi, Béchabib. Je vais aller plus loin, je vais aller avec tous mes respects. C'est un bel homme. Je vais. Smahli, la Alain Kamel. Ça fait plaisir, Alain Kamel. Smahli, et on est fiers. Non, il n'y a pas que le profil. Je suis là. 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 ما شاء الله روحنا او يعاون الناس او يروح بلا ماشي يدي يسرق ويحرب ديجا واحد يقول لك خاف من الانسان الى بلا خاف الانسان الى جاع ما تخافش من الانسان الى شبع واحد ما شاء الله مربي قاري الى لوداس شكون بالعربيه الشجاعه شجاعه لو كرون يصدم حنا لي زالجيريا سخونين نساو كوراجو اوسي فوالا يصدم ما يخافش سي با دوني ا تول موند نو نو اسمع كاع الناس شويه هذا سمحي لي مليح في القلب مليح سمحي لي مدام جزائريين كامل كاع شجاعين كاع اي سون دودا سوف كو بوفوار قال لك في وهران لي زوراني كونطي طابين بارك الله 90% من وهران راه معاه هذه وحده ان شاء الله بربي الله يوفقه فهمني حنا كي رانا كاين ندعو انت واش بغيت بغيت حنا رانا باغيين نكاز بصح ندعو للامه وندعو للجميع اللي راه باغي الخير لهذه البلاد الله يوفقه نجي غير من دوسي تاع يدي ولا ما يديش فهمه خلينا من تاع يدي ولا ما يديش ولا باسكو علاه حنا اصلا قلت لك الغريزه تاع بلاد الطمع ربي سبحانه وتعالى قال لك لو كان بني ادم واد من الذهب لا طمع ان يكون له وادين احنا طماعين هذه غريزه تاع بني ادم ماشي تاع نكاز ولا تاع فلان ولا تاع فلان هذه غريزه احنا ما راناش كونتر كسم ولا احنا هذه العصابه كما تقول انت ربي حسر ضحكني ديما في الفيديو فهمه اذا كان ديروا لنا ويخونوا مرحبا بكم اقعدوا سمعتني هذيك العصابه تاع 40 سنه اللي تهضروا عليها كون ديروا لنا وخونوا حنا نعاونوهم حنا نزيدو نعاونوهم فاهم ديك هما ما داروناش هذا هو البروبليم حنا انا نقولها لك دروك كيما كاع الناس يتسمع قال راجل انا السيد رشيد نكاز يخون ويدير يا راني معاه مرحبا به المهم دير فهمني حنا ما خاصناش ديت وما ديتش من سقم البلاد ولا ديت فهمني بينك وبين خالقك لي سونسي غادي كي تدي تغلط على روحك بصح كون تدي وما تخدمش تغلط على روحك وغادي نشحد عليك 40 مليون جزائري صح او ما غلطها غير على روحك ما تغلطهاش على 40 مليون جزائري كاع
هذا هو المقصود. احنا ما رانيش وضعيه انا ني معاه. انا كان واحد صوالح مستوسيني باسكو كي نتفرج لي فيديو تاع تاع لي بريزيدون اخرين كيما جبت له دروك على اوباما وكاع ونتفرج ديك هكا لي فيديو المفبركه تاع لي جايين كونتر ليه المعارضه ومنا بون المعارضه شغل ميم ربي يقول لك في الاختلاف يا رحمه تقال الاختلاف تقال الاختلاف ما في داركم صافي بون نتوما خود ما تفهموش علاش الصوالح فاهم. هذه انا بغيت نسقسي علاش الصوالح. انا ماذا بيا قبل ما انا جاد انا ماذا بيا يعطيني مليار واحد ينعل 40 مليون يعني. كنا نهضروا على الغريزه تاع البنادم نيجان ماشي نيجان بصح انا بغيت نوصل له ميساج تاع بلي انا جان وني نشوف لي جان انا راني نقول لكم اللي حرك صح ثاني ما عندي مانيش باغي يخدمني انا مانيش باغي يخدمني انا راني باغي يعدل الدستور يدير الدستور يكون يحكم ما يكونش هو الطاوسينو ولا باسو باري يا ودي كيما هذه تاع 106 هذا راه في شهرين وانت تشوري جبدي عليا مانيش باغي الدستور قول راني باغي له قولا وفعلا. هذا هو لكن يهضر على 7 و8 اللي يهضر عليهم ماهضرش عليهم معليش معليش راني باغي الدستور يعدل له قولا وفعلا ويطبق على الجميع كاع ما يطبقش على القليل ولا انت ميني شويه يبوتولك ولا انت منا كاش منها شتي ميني سو بريزيدون كاع على رود ولا رود بيرمي جامي جو بونسيت ماشي بلا بيرمي جو بونس ما يرميش معاك واحد كاع هذه اللي باغي يعدل على السيده قلت له اسكو دير تاع هو بريزيدون نبدا به هو من كي يبغي يصلح يصلح روحه ويبدا ماشي انا ما نصليش نقول لك انا ما تصليش راك مهما هذه بغيت نسقسيك كنت كنت موسونات اسكو تنجم مطبق الدستور على كل بلي دام من سعودات ما تزيدش ابار الا كاش ما صرا هاودي الشعب فوق ال 20 مليون قال لك تقعد الله يسهل عليك تقعد. هذه اللي حاجه بغيت نسقسيك وبغيت نسقسيه على تاع باسكو حنا شحال عندنا هذا هو تبقى باقي زيد انا دوك جاب انا عقلش غايل تسكيلي انا زيد 93 94 13 كي نعرف نهار بوتفليقه انا هذه الساعه اللي بغيت نعرف فيها 2010 ولا 2011 هكا فاهم تما عاد اكتشفنا بلي خوتها لا ما نعرفوش لا ما عليناش عاد اكتشفت بلي خوتها يحاكموا ثاني بغيت نقول لها ودي كي تكون بريزيدون ان شاء الله بربي كي تكون بصحتك ثاني تما فرط بلي تا واحد ما يتدخل باسكو كي بعد تدقدق كيما تدقدق المحنط تاعهم الله يرحمهم على بالناش كي راه صار لا راه حي الله يشافيه ولا راه ميت الله يرحمه فاهم يروح يولي يقعد بنادم راك فاهم خويا ما على لي شوف اسمع خويا على الحراقه شكون يمشى غير هو اللي مشى هو انا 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 شفتي فيديو ديالو هاكا يروح لا سوي شفتي كان يديفون ديالو على الجبال على المنقبات على كي يسموه انسان انا شوف شوف كيما نقول لك في القلب في القلب انا غادي نفرغ لي شرف في قلبي باش ما نقولوش هو مليح ولا هو ماشي مليح ولا لا انا ذاك نهار صاحبي هذا المينيتير اللي قال لي فوالا فوالا انت على راك مع هذاك وراك مع هذاك قلت انا قال لي هما كيما نقولوا حنا في الجيري حاجاكم ولاد الكلبه كاع كلاب بصح ملي يجي يخون راك فاهمه هو هذا صاحبي يقول لي شتي انا شوف انا على راني مع رشيد نكاش دوك نقول لك علاه بون دروك جبت عليها الاخت منا قالت لها بلي عندها دراهم ومنا ومنا قلت لهم انا نكاس كي بالي بور مو ما نعرفش غاية غير من النظره تاعي يبان لي بلي ما غاديش يخون عليها يبان لي بلي عندها دراهم السيد راه باغي شهره كي راه باغي اسمها يكتب على التاريخ راه باغي يجي يسقم ويدير ويدير بالك كيفوت اردوغان ان شاء الله قلت له بنادم باغي الشهره احنا بنادم كاع نبغوا كل واحد شي يبغي واحد يبغي دراهم واحد يبغي الشهره قلت له باغي الشهره مرحبا به خلي احنا نزيدو نبوسوه باش نشهر باغي راه اسمه باغي باغي خلد خلد تاريخ وخلدوا له تاريخ هو غير بلاد باش الشهره يخلدك تاريخ يخلدك تاريخ شهره ماشي بالافعال شهره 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 صديقو انا دروك تبالي تشبط منا نعلق ضربو تاع الجيري تما يولي لوموندو يعرفني حتى تكمل الدنيا هذه شهره فاهم كيما هذا صاحبي قلت له بلي نكاس يبان لي بلي راه باغي يكذب الجيري راه باغي يخلي تاريخ صافي بليزي ما عليش خليه تما السيد قانع وعنده دراهم واقتنعت بلي فيديو تاعو قلنا اقتنعت بالبروجي تاعه لو طون لي جان صغير كيما قلتي انت يا قال الاخت ارتيست ما يحشمش هذا كيوقف هكا في المؤتمر الدولي ما يحشمش الله يوفقك ان شاء الله بربي كيما يقول لك تكون عند حسن الظن ان شاء الله بربي شغل ميم كراك دير هذا اللايف وكاع غايه علاه شهدوا عليك تكون في المنصب تما قبل كيما يقول لك هادو صوالح عليه ملاح قبل ما يشهد عليك الشعب راك تشهد على روحك ربي يوفقك راه جاي سيدنا رمضان نقول لك ان شاء الله معنا في رمضان بارك الله فيك صافي على حظك شكرا الله فيك قول لهم كومبليمون في زوراني وفي قوطيه وفي 48 ولايه من عداده لعداده على بالك بلي راك بدا في بسخاني بوهران لو 28 جانفي ويعطيك بالصحه ان شاء الله انا على عميني ورا صاحبي وين تراني هاود البلاد الحمد لله تلاقيت بك ان شاء الله غادي يكون يوم حوس بارك الله فيك الله يحفظك يعطيك الصحه السلام عليكم السلام عليكم هذا بالخف لا لا هذه ضربات
انا رحت لي 16 فيفري ديال لو 22 خرجت لو 1er لو 8 مارس جي اسيستي كاع لي مانيفيستاسيون اللي فاتو في الحمد لله والحمد لله تلاقيت معاك لو 22 فيفري اشرف بغيت نجي لك للدار وربي ما كتبش باسكو غادي تشوف مي جي ريماركي ديرنيغ سيمين قبل ما نجي انا بروبليم انا قبايلي انا عربي تشاوي تمنى انت على عندك درابو كابين وانت على خرجت على فلسطين وانا حسبت لي فتاع الكابين سي با سا نو بروبليم سي با سا عندنا دي بروبليم كبار على انت ما تزعف على قبايلي ولا لا رانا في وقت القبايلي يقول انا جزائري العربي يقول انا جزائري الشاوي يقول انا جزائري رانا كاع جزائريين عندنا كومبا واحد بروبليم واحد لا فامي تاع بوتفليقه بون راهم يقولوا بوتفليقه ديميسيونا نيمبورتو كوا ما ديميسيونا ما والو دارونا قالب سي هو واحد يقول لك هيا نديرو عهده خامسه بيتيت سا باس كيف 2014 شارنا نديرو دروك الحراك اللي رانا نديرو فيه دروك اون اوري جي فيغ سا افون مقبل اوني اون ختار ديجا رانا معليش اسيدي فطنا دروك وكنا نوضو بوتفليقه ما ديميسيوناش قال لك نو العهده خامسه تبغوا ولا تكرهوا قال يتصالح كومباني كومبلي على فان vers le 1er avril, ils sont, il a démissionné. Hein? Bizarre, il a démissionné. Il y a tout ça, bah, je vais aller à l'intégralia. Qui ne nous arrange pas du tout avec le mahal al-intégralia. Ma'alish. Gaït Salah, qui est bzaf nes, les rahim, t'aïd fil Gaït Salah. Nes bzaf, on m'jayou à Gaït Salah. Ma'aya. Kaini, nes, on m'aïd Gaït Salah. Hada Gaït Salah, li, gala kana ma'al hirak, والجيش راه مع الشعب وخا انا راني مع الحراك بون انت كي راك مع الشعب وراك تقول راني مع الحراك على درت الماده 102 الشعب واش قابل على الماده 102 قال لك حنايا ما نطبقوهاش الماده 102 انو زارونج با على طبقتها لينا بالسيف راك معايا صح الماده 102 انو زارونج با خلاها ما قبلناش هذا اللي راه قابل الدوله كيسموه هذا الحي الجديد بن صالح فوالا مروكي معليش مروكي داروا بالسيف الشعب مش قابل هذا الشيء قاعد مع الشعب ومع الحراك ويدير غير كونتخا شرا يقول للشعب انا لقيت صالح قال لك مجاهد انا ما شفتوش مجاهد جي في دي ريغوشيرش عليه ماهوش مجاهد ويلا مجاهد صافي با تجي غير مليح معليش هذا لقيت صالح اللي راه يقول انا مع الشعب ملي نحسي لقيت صالح هو قاعد في كرسي داير لي جمال ويتفرج فوق العسكر يسوقوا هذا يلا عليه لقيت صالح شاف ديتا ماجور c'est tout ce qu'il a fait كرسي لي جمال وتفرج سبيكتاكل تو لي جور فوالا ودراهم لي كونت بلاندي ولادو عايشين كاع في ليترونجي كوشو قدامو وقايد صالح قايد صالح لك تقول انا مع الحراك وانا راني مع الشعب بروفينا روح دير كوديتا وقلع كاع الكوفرنمون لا نتحي لك قايد صالح طوق ما داير والو قاعد في كرسي تتفرج على لي ميليتاري صوتو انا عندي تو ديجاج ماكش راجل وغوفرنمون كامل لا بوبيل باسكو ما تستاهلوش بيي كيما الجيري 62 زعما سقلينا ما سقليناش 62 سي با فغي ما سقليناش البلاد عطاوها بترول وين راه الغاز وين راه بوتفليقه 20 سنه جابوه حطوه اون 99 بوتفليقه حطوه من 99 قال لك تيا بوتفليقه قلع لنا الارهاب بوتفليقه عنده باكيت ماجيك دار كيما هاك الارهاب ما كاش هيا فوالا الشعب كاع بوتفليقه ما قلع لا ارهاب لا والو ايزون ديسيدي يقلعوا الارهاب ايزون ديسيدي يقلعوا الارهاب هذا زروال اللي جا يدخل في روحه لي ديغنيتو زروال من مد الكلمه تاعي ما بدش الكلمه تاعي الناس كي كانت تموت في لي زاني 90 بزروال وين كان كان في الحكم الى با بوجي لا فيرمي لي زيو ما تقولوا لي زروال دونك زروال افير بطرحه وين كان زروال خالد نزار كون دوني دي زورد وين كان جينيرال خالد نزار كون دوني دي زورد نز بوزيم كيسموه زروال ويكاند ويكاند كي كانوا يديروا لي غيونيون كي خرجوا لي زيتوني وجابوه وداروا كل شيء زروال تي او كورون وزروال قال لك لا هو اللي بريبارا الوئام المدني ومن بعد مسكين قالوا له تي ديميسيونا ومن بعد جابوا تي ايه زروال شادري زيد موراها بوزيم في الناس مات زروال بوتفليقه بيرسون كان واحد ما حكمش في الجزائر الجزائر تحكم فيها فرنسا بوتفليقة إلا كوموند ريان دي تو الإرهاب هما داروه على دين الفيس باسكو الشعب فوطا 89% فيس قال لك نو فرنسا عيطت لهم قالت لهم إي سي كوا ليستوار تاع الفيس بور الجزائر وي زالي بغي كيليسا توت سويت وي زالي بغي كيليسا توت سويت تو با بارلي
كمل فايده والحصون وزيد راح ديكاجي وكاع ان شاء الله يروحوا وان شاء الله يا ربي الشعب الجزائري راه فايق يا ربي اللي رشيد نقاز راه مع الشعب وراه مع الجزائر الا في بوكو سي كاع سالوي الحراك نار جري توجور دي سي كاع رشيد نقاز الحراك نار فيقهم فيقهم بزاف في دي زاني مسكين راه يجري ايسي اون الجيري وزيتازيني بارتو في دي زاني تبع فيه ميرسي رشيد نقاز في غطات الشعب الجزائري سي كاع فو الحراك راه كاين سي كاع فو الناس فطنت زيدوا فطنوا كيتصالح ماش راجل ويلا كراجل كيتصالح دير كو ديتا دير كو ديتا دير كو ديتا فيف الجيري السلام عليكم En tout cas, moi, j'applaudis cette femme parce que c'est la mienne. C'est ma femme. Exactement. Alors ça va alors. Donc, moi, je voulais rebondir par la suite de ce qu'elle vient de dire. Je parle en français, je suis désolé. Allez, Chadar, qui m'aimerait encore comme vous voulez. Donc, tout ça pour vous dire que quand on fait des recherches sur l'Algérie, aujourd'hui, on ne peut pas comprendre ce qui se passe en Algérie si on ne fait pas un minimum de recherches, en fait, sur les faits historiques et surtout sur l'histoire. Donc l'Algérie, il faut savoir une chose, c'est que tout converge aujourd'hui, tous les problèmes qu'on a aujourd'hui remontent, malheureusement, j'allais dire pour certains, je vais leur faire perdre espoir, surtout pour les plus anciens, remontent aux accords d'Évian. Tout vient de là. Aujourd'hui, on paye les conséquences des accords d'Évian. Moi, je demande à Macron et à la France de nous donner ces accords-là, je veux les lire. Moi, je fais partie de ceux qui, si, avaient été nés dans ces années 50 ou 40, je pense que j'aurais pas sorti le drapeau algérien le jour de l'indépendance en 62, parce que ils nous ont trahis. La France nous a trahis. Vous savez que les accords d'Évian, pour ceux qui veulent juste... Exactement. Vous savez que les accords sont déjà d'une enfermés dans des banques en Suisse par le ministère de l'Intérieur. Ça, vous êtes au courant ou pas? Et aucun citoyen algérien n'a le droit de voir ce qui est détaillé dans ces accords. On nous a donné juste les premières pages du GPRA de l'époque, de Karim Belkacem et de Bembella. On leur a juste donné les premières pages, mais le fondement même des accords d'Évian, on ne sait pas. Vous savez qu'on n'a pas le droit de... Enfin, un Algérien peut venir en France sans visa. Vous êtes au courant de ça ou pas? C'est dans les accords! Exactement. Et aujourd'hui, on nous a réduit les accords, enfin, on nous a réduit les visas de divisé par deux, voire par trois, par rapport à il y a deux ans. Donc aujourd'hui, de 400 000 visas, on passe à 200 000. Et moins de 200 000. Et peut-être que l'année prochaine, il n'y en aura plus. Et ça, la France n'a pas le droit de faire ça, parce que dans les accords. Moi, je vois ces accords-là. Emmanuel Macron, si tu m'entends, sors-nous les accords d'Évian. Je suis un citoyen algérien qui a besoin de savoir ce qu'ils ont signé le GPRA en 62. Et de là, on peut renégocier ces accords-là. Moi, ces accords-là, ils ne me plaisent pas. Déjà, il faut savoir une chose, que moi, je pensais que les accords d'Évian, c'était comme le traité de Vichy, enfin, quand la France a capitulé du temps de Pétain face à Hitler, à Vichy, dans un wagon, où Hitler en personne accueillait le maréchal Pétain, et ils ont signé l'armistice. Moi, je pensais que c'était ça, moi, les accords d'Évian. De Gaulle face à Karim Belkacem, dans un wagon ou dans un hôtel, et on avait signé les accords. Non ! Pas du tout ! Les accords ont été signés par la France. Moi, j'estime que les accords ont été signés entre la France et la France, déjà, pour commencer. Et ils ont été signés... Bien sûr, bien sûr. Après... Et De Gaulle, à Paris, ne s'est même pas déplacé à Évian. C'est pas Hitler à Vichy face à Pétain. Hein. Non, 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 non. Et encore, Hitler, il s'est déplacé de l'Allemagne en France. Mais là, non, il a même pas daigné de se déplacer, au contraire. Il a dit à son premier ministre, qui était Jox, Pierre Jox, enfin, je sais plus qui c'était, il lui a dit, tu diras à ces indigènes que les accords ont été signés, c'est bon. Ils ont plus qu'à ramasser leurs papiers et rentrer chez eux. Voilà, c'est comme ça que ça s'est passé, les accords d'Évian. Et moi, je suis contre ces accords-là, et aujourd'hui, on en paye les conséquences. Le gaz et le pétrole que Rachid Negaz a dit qu'il prenait gratuitement, et bien aujourd'hui, ça fait partie des accords d'Évian. Aujourd'hui, c'est ça qu'on paye. Et la France, De Gaulle, vous croyez que De Gaulle allait lâcher l'Algérie dans les années 60 où l'industrie fleurissait? Le pétrole et le gaz coulaient à flot en Algérie. Des milliards d'investissements, une bombe atomique, des essais nucléaires dans le désert. Vous croyez qu'il allait lâcher ça gratuitement? Exactement. Et tout ça pour vous dire, et je voulais juste rebondir à une dernière chose. Super joli comme cadre. Oh, bah, Inch'Allah, j'espère. Non mais, plus sérieusement, c'est sérieux parce qu'il y a beaucoup de morts aujourd'hui à cause de ça. Des gens qui, tous les jours, il y a Hargoum Sakin, Oram Yimoutou Fulpar, à cause de ça. Et je voulais rebondir à une dernière chose, c'est surtout Rachid. 1, 2, 3. Une dernière chose. Si vous m'écoutez, allô, allô.
Donc, tout ça pour vous dire une dernière chose, pour ceux qui ne sont pas d'accord avec Rachid Neguez, il y a toujours des sceptiques, j'étais en Algérie, je suis resté 3 mois, je suis rentré il y a 2 semaines. À tous ceux qui ne sont pas d'accord avec lui, parce que même en Algérie, mon Dieu, il y en a beaucoup qui ne sont pas d'accord, qui m'ont dit « Ouais, Rachid, oh, tu sais, je suis là, comique, je suis là. » Tout ce que j'ai à vous dire, si on doit résumer sur Rachid Neguez, c'est qu'entre le changement et rester dans le pourrissement dans lequel il se trouve le peuple algérien, bah faites votre choix. Si vous voulez encore pourrir des années jusqu'à votre mort, allez-y. Et si vous voulez le changement, vous ne posez pas la question, c'est Rachid Neguez qu'il faut mettre au pouvoir. Et à part de Alors, les vrais arabes, bah, d'habiller, hein, mettre un chouette, mettre un fou, bah, voilà. Alors, Balich, on fait devant le budget de l'homme, Balich, juste 2 minutes devant le budget de l'homme. Et bien, Rachid, des photos, s'il te plaît. Ah oui, Rachid, on a passé la photo, on va essayer de faire un peu. Allez, on est là, allez, dire qui va, c'est bon? Merci. C'est pas juste, c'est moi. Oui. Ah si, mais je veux faire une photo ici. On va devant le musée rapide, c'est bon? Devant le musée, l'autre côté. Voilà, devant le musée. Tu vas? Rachid, on va prendre la photo. On arrive, on fait juste devant le musée. Rachid, Rachid, on va prendre la photo. Rachid, on va prendre la photo. Rachid, on va prendre la photo. Mais deux secondes. Une photo. Alors, le musée, s'il vous plaît. Vas-y. Demain. Alors là on est en live, mais je vous écoute. Ah oui, alors d'accord, parce que moi je suis traducteur allemand et je suis allemand en même temps. Vous parlez l'arabe ou le... Non, malheureusement pas. D'accord. Mais j'ai un ami qui est très pertinent, qui est à Thuringen, ici à Paris. Ce que j'aurais voulu très vite, c'est dire la situation en Allemagne en ce moment. C'est très bien. Et comment vous êtes au courant, genre, d'Allemagne? Parce que mon copain, il regarde il me montre toutes les vidéos de vous et tout ça. Et il a tout le plan. D'accord. Voilà, okay, quand j'ai vu ça, j'ai dit, il a raison. Pourquoi? Parce que la France, évidemment, vous êtes français, entre guillemets. Non, je ne suis pas français. Mais j'ai abandonné ma nationalité depuis 2013. Je suis algérien, 100%. Ne perdons pas de temps. Parlons d'Allemagne. Ok, mais, très bien. Vous avez raison d'aller là-bas, parce que c'est beaucoup plus que la France, même s'il n'y a pas beaucoup d'Algériens. Il est pur. Il y a surtout des Turcs. Oui. Mais... s'il y a vraiment des gens, au cas où, étant donné ce qui vient de se passer hier, au cas où vous auriez des problèmes, etc., il est évident que les Allemands, c'est beaucoup mieux pour vous. Pour vous. Donc l'Allemagne est plus intéressant. Comme c'est pas mal, non, pour vous. C'est vrai? Pour vous, perso, comme protection. Donc, je suis en danger en France, d'après vous? En danger, mais ils ne font jamais rien. Ah, c'est bon, c'est bon. non, mais c'est bon, c'est embêtant. Vous voyez ce que je veux dire? Non, c'est stratégie. Du point de vue de la stratégie des France. Oui. L'Allemagne, c'est très bon pour vous. Donc on est plus en... Il faut la télé allemande, c'est ça qu'il nous faut, c'est ça que j'aurais voulu. J'ai passé sur Arte, là. C'est pas la télé allemande, Arte, c'est rien. Arte, c'est rien, personne ne regarde. C'est laquelle, laquelle il faut, laquelle? La télé allemande. ZDF, oui. Très bien. Et surtout, il y a une personne, je retiens. Ça, je voudrais vous le dire sans avoir justement. Ah, ben on dirait que c'est mieux, nous, c'est tout en transparence. Hein. Ouais, très bien. Ça, c'est la suite de la raison. Non, mais c'est évident que les Allemands, c'est très bon. C'est un bon milieu pour vous. Donc Merkel, c'est mieux que Macron. C'est parce que la France, c'est pas bon. Et la RT. Aussi. Donc la France, c'est un danger pour l'Algérie. Non, oh là là. Vous êtes un mauvais traducteur, hein. Un manipulateur. Non, c'est pas ça du tout. Alors, on va dire que la France... Je dis que le fond... Oui. Le fond... Le bruit de fond. C'est ça, le bruit de fond. Oui. Le bruit de fond. Oui. C'est pas bon. D'accord.
Mais le bruit de fond en Allemagne, et pas seulement le fond, même sur le devant... C'est à cause des accordéons ou à cause d'autre chose? Non, non, ça n'a rien à voir. Rien à voir. C'est quoi votre analyse? La situation actuelle telle qu'elle est en ce moment, c'est toujours à quelques mois près ou quelques années près. Donc vous dites que la position étant donné d'Allemagne... qu'en Allemagne, bon, les Verts sont en train... Les Verts sont en train d'approcher du pouvoir. Les écologistes. Oui, ils ne sont pas seulement écologistes, hein, c'est sociaux. Les sociaux. Oui. Étant donné qu'ils sont en train d'approcher du pouvoir, étant donné tout ça... Étant donné la tonalité générale en Allemagne, et étant donné surtout la frustration qu'ils ont de croire qu'ils n'ont pas à s'occuper de l'Algérie parce que ce serait le territoire réservé de la France... Ils aimeraient s'occuper de l'Algérie? Ils croient ça. Mais vous, quel est votre point de vue? Ah ben non, il n'y a pas de raison que les Allemands n'investissent pas en Algérie. Mais s'ils ne l'ont pas fait jusqu'à présent, c'est parce qu'ils ne voulaient pas participer à la corruption, c'est évident. Vous savez que l'Algérie a acheté 1000 chars mobiles allemands. Si ça change, oui. 1000 chars mobiles. Et ce n'est pas fait pour le désert, c'est fait pour les villes. Oui, et par exemple pour les piles solaires et tout ça, il pourrait y avoir d'immenses investissements allemands. C'est eux les plus riches en Europe, il vaut mieux travailler avec eux. Mais vous savez que les Français ont saboté un projet Desertec d'énergie solaire dans le désert algérien. Le problème, c'est qu'on ne sait jamais pour quelle raison. C'est-à-dire on ne sait pas si. Mais vous, votre analyse, c'est quoi? Ou pas. Ben, étant donné la situation qui est en train de s'arrêter, peut-être que maintenant... Mais les Allemands n'osent pas c'est aller au Maghreb. Ils ont toujours l'impression que c'est pas, qu'ils ne sont pas légitimes. Quoi. Mais vous qui êtes spécialiste de l'Allemagne... Oui, on peut dire ça. Quel est votre regard croisé entre la vision allemande et la vision française par rapport à la question algérienne? C'est eux qui ont l'argent. La France, ça ne va pas. La France, elle est en crise. La France, elle est tout ça. Elle n'a pas d'argent, etc., etc. Et en plus, elle est ex-colonialiste. Il faut vraiment travailler avec l'Allemagne. Donc vous pensez qu'il est préférable de développer un partenariat entre l'Algérie et l'Allemagne? C'est de vous que je parle. D'accord. C'est pas en général. Qu'est-ce que je suis en train de faire d'autre? Bah oui, mais parce que si vous avez une association, vous avez des contacts. Non, un peu plus non, là, n'est pas cherché. Bah, non, mais vous avez bien parlé. Alors voilà. Donc vous voyez, c'est stratégique. Vous m'invitez à développer un partenariat davantage avec l'Allemagne. Bon, mon seul slogan, c'est il faut sauver le soldat Necaz. Mais pourquoi vous voulez sauver le soldat Necaz, vous? Quel est votre intérêt? C'est quand même... Ah, intérêt? Oui, personnellement. C'est un intérêt altruiste, pourquoi? Humaniste, ou je sais pas quoi. Ça existe non, encore, l'altruisme? Ça sent roussi, là. Hein. C'est gentil. Tout ça, en France ou en Algérie? En Algérie. Pourquoi? Évidemment, depuis hier. Qu'est-ce qui se passe depuis hier? Bah, on voit bien. Non, mais qu'est-ce qui se passe? Je dirais simplement une chose. Développez un petit, monsieur. Non, vous êtes en live. Heureusement pour les Algériennes et les Algériens. Oui. Que Gaïd a 80 ans. C'est-à-dire? Parce que s'il en avait 50, ce serait du Sissi à tous les coups. Sissi l'impératrice? Non, Sissi. Sissi. Bien sûr. Oui, d'accord. D'accord, non, mais vous avez raison. Il a compris. Il a compris. C'est compris. Il a compris. Mais... Oui, oui, tout à fait, oui. Donc, mais heureusement... Donc c'est une chance, alors. C'est entre autres choses... Donc c'est pas un danger pour l'Algérie. C'est plutôt une bonne chose qu'il ait cet âge-là. Oui. Donc vous pensez qu'il peut être un élément de transition? 80 ans, vous savez, on peut être en pleine vigueur, regardez Picasso. Espérez seulement qu'il ne soit pas comme Picasso. Ou Sepsi en Tunisie. Non, c'est trop, il a... Comment? Le président Sepsi en Tunisie. Bon, c'est pas quand même, c'est pas la même chose quand même. Il a 90 ans. Oui, mais c'est pas la même chose qu'un dictateur militaire. Vous pensez que c'est un dictateur potentiel? Non, j'ai pas dit ça. J'ai dit, au cas où... Il aurait cet âge-là, très jeune. Vous savez, on a eu Napoléon en France, on a eu le coup d'État militaire en France, donc on sait ce que c'est. Bon. Vous voyez aussi. Enfin voilà, bon. Restez avec nous. Vous avez tout ce que je dis là, c'est ce que vous pensez vous-même. Alors. Pourquoi? Non, vous savez, j'ai fait un livre avec les chefs d'État, voilà. Notamment Schröder. En 2000. Très bien. Oui, je l'ai rencontré. C'est vrai. Voilà. J'ai trouvé intéressant Schröder. Il m'a... Oui. Vous avez vu ce qu'il fait maintenant? Oui, tout à fait. Et vous qui connaissez très bien toutes ces histoires-là de gaz et tout, vous savez ce qui est en train de se passer en ce moment, le chantage américain et tout ça, vous savez. Et moi, ce qui me sidère, c'est comment se fait-il que vous vous intéressiez à la question algérienne? Comment est-ce qu'on pourrait ne pas s'y intéresser? Et moi, ce qui me sidère, c'est que vous posiez cette question. Est-ce que vous avez fait votre service militaire? Vous suivez les informations? Vous avez fait votre service militaire? Est-ce que vous suivez les infos? J'ai pas d'interrogatoire à subir. Non, soyez libre. C'est un bâton rompu. Voilà. Et donc, évidemment, tout le monde. Vous êtes optimiste ou pas? On peut faire les photos. Monsieur Nkez, est-ce que, s'il vous plaît, on peut prendre les photos avec tout le monde? Allez. Alors, mais tous ici. Oui.
اروح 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 يا عمار ورا عمار ورا عمار معليش دير نفس الشباب على كاع معليش سبيشاليست ما شاء الله ايوب اوروا زمان دغول اي بسم الله نخلاو فيك غادي يبارك فيك اجي شوف فوالا اجي معليش يا جماعه اجي اجي يا جماعه دير الصويره الصويره اجي شوف اجي شوف بلاي وراك معكم وفيكم ان شاء الله اجي شوف فوالا C'est en direct, je peux pas prendre des photos, c'est du direct. C'est du direct, oui. Voilà. On va voir. Arrête, regarde, arrête, arrête. Arrête, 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 arrête, arrête. تاع المجاهدين رمح ليا بالألفين هنا تشوف هيا بعد ولا لا يا جماعة شوفوا القدام شوفوا القدام أروح Devant. Allez, vas-y, refais une autre avec le drapeau. Yalla. Refais une autre. Mais oui, c'est pour ça. Allez, c'est cassé. Là, tu vas ajouter le club. Allez. Là, tu vas ajouter. Allez, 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 là, tu vas ajouter. الله اكبر
Bien sûr. Ils m'ont fait peur aussi. Il y a trop de sauvages à Gijou. Oui. Alors, il y a partout ici. سيفرين صافي بلاجي على بالك شوفوا سيفرين شوفوا ما شاء الله ايه للزوم للزوم صحيت واش رايك صافي بلاجي ولا الحمد لله تمارش كم ساق ولا بوم كرشي ايه بسم الله بسم الله ولا ولاد الجزائر بليزيا بيان سور انا كاع خاوه كاع ولاد الجزائر كاع ما شاء الله دي فرير دي سور كاع عندنا بلاد واحده كاع عندنا تاريخ واحد وان شاء الله نستقبل امور في بلادنا على كتاب ربي بحول الله انا حبيت نقول له ميسيو رشيد نكاس بلي كاع الناس تيجي اللي يحبوه فوالا وين تروح تلقى اللي مليح واللي ماشي مليح هذه هي هذا واش حبيت نقول ورشيد نكاس يحبنا يحب ناس جيجل وتحيه كبيره من عندي لكاع معطوبين الجيش اللي راهم محقورين وكاع التنسيقيه الوطنيه وتحيه كبيره لشامخ عيسى وناس ميلا هذه هي وتحيه الجزائر Vive l'Algérie! Vive la jeunesse! Vive la jeunesse, bien sûr! La jeunesse algérienne! Car les Algériens! Voilà! Vive toi! Ouais, voilà! J'ai fait une vidéo déjà dans la République. Alors, ça fait cher, il faut pas te faire de l'argent maintenant. Il y a beaucoup de gens qui sont bonnes, qui ont dit non. وكيفاش ما نحرقوش تحبي فرنسا ليك وحدك وعلاش حرقتي انا حبيت نقول لكم انا مانيش حارقه جيمي بابي بصح انا راني نقول باسكو الشبيبه ديالنا يغيضوني من يموتوا في البحر يغيضوني من يموتوا في لي بوت علاش علاش هكذا ماتهم يبكوا هي فرنسا شفتها ولا لي بارو ديالهم يبكوا عليهم يدو بصح الناس يفهموها بلي راني حسدتهم على فرنسا ارواحوا فرنسا راهي ليكم عجبكم بحال هكذا حرقوا وموتوا في لي بوتي فوالا اذا ما تحبوش دور دور ويحيى رشيد نكاز يحيى رشيد نكاز فوالا تحيه جزيله نحبوا هذه هي واي واحد فيه الخير لبنان مرحبا به لا ما حبوش يحرقوا لا لا مش حرقوا لا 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 درت الفيديو قالوا لي بلي راك بلي ما تحبيش هاني نقول لها هاك تجيك فرنسا لهنا هابطي البلاد وهضريها في البلاد قول لها اني قطعت كارت سيجور ما نقطعش علاش نقطع انا ما تحرقوش وتموتوا سي ساعة ويجي جلية تحيا ناس جيجل سيدي يا هذه هي تحيه بلادي وكل واحد فيه الخير لبلاده ان شاء الله ربي يوفق كل واحد ان شاء الله ميم لي ديري تو لي بريزونيير ميليتو كو ايتروجير يتنحاو كاع كاع اللي دمروا البلاد يتنحاو ما يسحقوا حتى واحد وفالا ميسيو رشيد نكاز نقول له يعطيك الصحه باسكو هو ساهم باش الشعب فاق والشعب خرج وكاع اللي جاو خرجوا فالا هذه هي ان ميساج للناس اللي راهم الناس راهم دوكا محبوسين في لاجيري لي ميليتو بوليتيك في الدوله في الدوله تخرجهم بيان سيغ لازم تخرجهم وباش تخرجهم لازم الشعب ما يسكتش احنا ما نسكتوش هذه هي باش يخرجوا الميساج بور الشعب اللي كان في لايا لازم تولي ميليتو بوليتيك في لاجيري اللي كانوا في لايا لازم يخرجوا بالحبوسه يا الناس ليبيري لي ميليتون بوليتيك من لاجيري يكاوت ولايه ليبير بارك الله فيكم ما دار والو هضروا على الحق على لا جوستيس استاذ البلاك وبارك الله فيكم ليبيري لي ميليتون بوليتيك من لاجيري بارك الله فيكم الله يحفظكم وهذا الميساج يكاوت ولايه انا المهم نقول يحيى رشيد نكاز الكلمه الاولى والاخرى هذه هي يحيى الجزائر يحيى وكاع ولاد وبنات البلاد اللي راهم هنا واللي راهم في الجزائر هذه هي كاع ولاد الجزائر يحيى وكاع ولاد البلاد ميسيو رشيد نكاز خلاص اوفا لقيته والله C'est pas vrai, ne crie pas les feux. Ah,
بارك الله فيكم. بارابور اليوم عطيتكم عطيتكم انفورماسيون كروسيال. اليوم راهو صار العشب في لاجيري. كنا نهضروا في غاز دو شيت في الصحراء، اليوم غاز دو شيت وصف بالريان. هذيك كلمة دو بالريان كان غاز دو شيت. الناس تاع ولاية غردايا يلفو كايمو اغيتي فو كايمو تروحوا تروحوا في الرافينري فو ستوبي لو غاز دو شيت. اليوم عندكم لو غاز دو شيت بالريان، هذيك كلمة دو بالريان. يا يوي ساك فوراج يا يوي ساك فوراج هذا العام. بارك الله فيكم. فو ستوبي لي موراجيت كاش دو سيت في لاجيري. مع الوقت يدير كونسير، مع الوقت يدير يبات جبل بالماء. الماء تاع الشرب مش مليح والماكله مش مليحه. يبات وقت تاعها ما كانش. الناس فيقوا كاش دو سيت فو اريتي. مع الوقت الولاد تاعنا يخرجوا. هذا كاش شي وي مي دوسمون دوسمون تي باسي الميساج اون دوسمون. بارك الله فيك. اسكو جو فيدير اسكو جو فيدير بارك الله فيك لي كارت ولايه. بارك الله فيك. فو اريتي لي موراج دو كاش دو سيت فو لاجيري. بارك الله فيكم. مع الوقت الولاد تاعنا يخرجوا اونديكابي، يخرجوا بالكونسير، يموتوا بكري. كمل لاغريكولتور ما كانش، الماء تاع الشرب ما كانش، لي فاكسان تاع ايباتيت ا ما كانش. يفو اريتي لي موراج تاع لي كاش دو سيت. جماعه سي فو بلي اريتي لي موراج تاع لو كاش دو سيت للصحراء. بارك الله فيك. يفو تريفيي لي كارت ولايه. يفو تريفيي. بارك الله فيكم. هذا الميساج. هيا بك نور. شفتوا ديجيل ولا لا؟ ديجيل ما شاء الله فابيل. على بالكم بلي في ديجيل كادو 20,000 ويعطيكم الصحة. تحية رشيد نقاز وتحياتي لكاع ناس جيجل. فوالا بازمالت اقبو تلمسان وهر ناس طاهر ناس لاكاف ناس جيمار قلبة تيكدا قالك قالك تلجك هوي وقهوة. يا رشيد نقاز فوالا الله يحفظكم ان شاء الله. رشيد نقاز صحاب حيدا عالجي ما شاء الله. حيدا صالومبي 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 ها ساير خو قالك voilà, très bien. Allons-y, let's go. بون يا جماعه ان شاء الله تصوموا. هذا رمضان الكريم بالصحه والسر ان شاء الله. هيا شوف دو بتي سكوند. فوالا اون فاسيدي على رمضان مع المباشر. سويت مع بو رمضان تو الموند. ان شاء الله رمضان مبارك ان شاء الله في الشعب الجزائري وفي الشعب المسلمين في العالم كامل. مبروك عليكم رمضان ان شاء الله. والليله هذه التراويح تبدا الليله هذه التراويح بعد العشاء ان شاء الله. تحيه الجزائر. يعطيك الصحه. ايفل الجيري. فوالا بارك الله فيكم. فوالا يعطيكم الصحه. هذا ان شاء الله ندخلوا في شهر رمضان. وان شاء الله هذا شهر رمضان نسيبوا فيه الحلول. الحلول على بلادنا على المسلمين بصفه عامه ان شاء الله. وما نبقاوش مزربعين، ما نبقاوش مقسمين بين عربي، قبايلي، شاوي، ترقي، رانا كاع جزائريين. واللي راهم في الحبوسه ان شاء الله يخرجوا ويسلموا في الصحه والسلامه ان شاء الله. وتحيه الجزائر والله يرحم الشهداء. تحيه الجزائر. تحيه الجزائر. رشيد نقاز.